نبی صلی اللہ علیہ وسلم نا صحابہ کسر، جان نثاری کریرہ، نبی صلی اللہ علیہ وسلم کہ قربانی تسرہ۔ ہمون نبی صلی اللہ علیہ وسلم نا صحابی آتا کرا اسو، نیاڑی کرا صحابی کسو، او ہم تینا اولاد آتے ترغیب تسرہ۔ اسیکہ جہاد اسے آ ہنانے اماں، ماتے تو تینا اوار، چار مار تہ صحابی اسے۔ ماتے تو ہنانے گڈ ئنا داسہ جنگ شروع مریک، ماتے بٹنگا سیری کہ داڑے ببو۔ بسر۔ پائے چناکہ اسہ ہیت اس پاو نمے۔ ہندن کہ نما لمہ ای اسٹ اٹ، خدا غا یقین کیرے نما بابا ہم ہندن اسٹ ءِ کنا ارے۔ ای خیانت نئے نما باوہ تو کرینٹ، نئے نما ماما تے رسوا کرینٹ۔ حلال نا نم چنا ارے۔ ابا داسہ جہاد شروع مریک، جہاد مرے، اگر شہید مسرے یا زندہ مسرے، ای نما بج ٹی ٹھپے خنپر، اخہ ٹھپ خن مون ٹی مریر۔ انت مطلب؟ نرپیرے جہاد ٹی، نرپیرے کنا چناک، اخہ ٹھپ نما خنو، مونی نمے لگوک مرور کہ جنگ تسنو۔ دہنا کہ نرنگ ٹی داسہ نمے خلنگ ٹی او بٹیر نمے، چناک دہن مف۔ ہنار، ہر چار ایلمو عربی نا ہندنو بیت خوانرہ، اماں ننے دہن پارینے، اماں تو وعدہ کرینن، اود ہنا شہید، ایلو، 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 چار انگا ایلمک شہید مسنو۔ اماں ہمیڑے فوج ٹی نیاڑی کریر، اوفتو بروک ءِ، تولوک ءِ، اینگان بسر بندغ آک، فلانی نا فلان مار شہید مس۔ پا انا للہ و انا الیہ راجعون۔ ایلو مار ئنا تہ خبرے تسو تہ، ایلو نا، ایلو نا، ایلو نا۔ دوتے بڑزا کے کہ اللہ، نی کنے دا امانت آتے تسسس، دا اولاد امانت ءِ نن۔